سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪن کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. ٿورو خيال ڪجانء، اڳيان به موسيٰ اٿس موسيٰ، ڪٿي سوئر جو وار ڏيکارڻ جي چڪر ۾ پنهنجي اک نه ڪڍرائي وجهي. اها ته اڄ رات توهان کي خبر پئجي ويندي. بغير سبب ۽ نواب جي چورچا تي اسان سان وڙهيا ته پوء ان جو حساب به توکي ڏيڻو پوندو. ڀڄئي مان توکي اهو ئي چوندس ته تون ادا کي منٿ ڪر ته منهنجي شادي. اڪبر سان ڪرائي ڇڏي. وري اڪبر جي سر کڻڻ جي پويان پئي. ڀاڄائي هن گهر ۾ منهنجي شڪل ڪنهن کي وڻي ئي ڪونه ٿي. پوء مان هن گهر ۾ رهي ڇا ڪيان؟ جيڪڏهن ان صوبيدار اقبال مون کي ڪوڙي ڪيس ۾ لاڪ اپ ڪيائين نه، توهان ٻنهي کي مان ٻڌائي ٿو ڇڏيان، بخش مان به نه ڪندومانس. ڇو ته سو گدڙ ملي ڪري به هن شير علي جو شڪار نه ٿا ڪري سگهن. انهيء ڪري ته مان چوندو آهيان، سڄڻ ڪوئي ڪوئي، دشمن هر ڪوئي. توهان وري اهو منهن لڙڪائي ڇو پيا ٿا اچو؟ بابا سائين ليمي واري گهر واري ۽ ان جي سالي کي سجاول خان پاڻ سان گڏ وٺي ويو. جيڪڏهن سجاول وچ ۾ نه اچي ها نه ته انهن کي اسان هتي وٺي اچون ها. اهو ڪميڻو ڪڏهن به اسان جي مسئلن مان ٻاهر ڪونه نڪرندو. هن جو بلو ڪرڻو پوندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.